أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم. اللهم صل على محمد وعلى المدينة الطاهرين المعصومين المظلومين المنتقمين ولعنة الله على أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صلوات. اللهم صل على محمد وآل محمد. مختصر ترين مجلس عزا اسان عالم اسلام کي مولا حسين جو جلوس ڪڍي هي عزاداري جو جلوس چوڪن ۽ گلين ۽ روڊن تي ڪڍي پيغام ڏيون ٿا ته الله قرآن ۾ فرمايو آهي: واعتصموا بحبل الله جميعا. سڀ جا سڀ امت واحده ٿي وڃو، امت محمد ٿي وڃو، پاڻ ۾ فرقه واريت نه ڦهلايو. اسان جو هي جلوس عزا امن جو جلوس آهي، اتحاد جو جلوس آهي. منهنجو ڀاءُ چئي ويو ته هن جلوس ۾ مسلمانن جو طبقو به شريڪ آهي، حتيٰ ڪه غير مسلم عيسائي ۽ هندو به شريڪ آهن. هن جي لاءِ اهي شريڪ آهن جو حسين مولا جي اها تبليغ، هي عزاداري جو جلوس، هي حسيني پليٽ فارم جو تبليغ جو پليٽ فارم آهي، اهو دنيا ۾ تمام عظيم ۽ وسيع تر آهي. عالم اسلام ۾ خدمت آهن، تبليغ جا پليٽ فارم آهن. هڪ مسجد آهي، هڪ مدرسو آهي. غير عالم اسلام وٽ عيسائين وٽ چرچ آهي، هندن وٽ مندر آهي. بابا جي بلند صلوات. دنيا جا جيترا به تبليغ جا پليٽ فارم آهن، انتهائي محدود آهن. مسلمانن جي اسان جي اسلام جي مسجدن ۾ هندو نٿا وڃي سگهن، نٿا اچي سگهن. هندن جي مندر ۾ عيسائي ۽ مسلمان نٿا وڃن. عيسائين جي چرچ خاني ۾ هندو ۽ مسلمان نٿا وڃن. هي واحد عزاداري مولا حسين جو تبليغ جو پليٽ فارم آهي. حسين مولا سڀني جي لاءِ دروازا کوليا آهن. مسلمان ڪڏهن به حسين جي عزاداري ۾ اچي، هندو آهي تڏهن به حسين جي عزاداري ۾ اچي، عيسائي آهي تڏهن به حسين جي عزاداري ۾ اچي. حسين شرط هڪ رکي آهي، جنهن جي سيني ۾ غيرت ۽ ضمير زنده آهي اهو حسين. لبيك يا حسين، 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 حيدري يا علي. اسان اتحاد جا قائل آهيون. اسان اهو عزاداري جو جلوس برآمد ڪري اهو وقت جي جديد زادن کي ٻڌائيندا آهيون. اسان سڀ امت مسلمان علم عباس جي پرچم جي هيٺان لبيڪ يا حسين جي صدا ڏئي اهو ٻڌايون ٿا ته اسان جو تعلق يزيدن سان ناهي، اسان جو تعلق حسين. لبيك يا حسين، لبيك يا حسين، لبيك يا حسين. يزيديت ڪلهه به مرداباد آ، اڄ به مسلمان. مسلمان سڀ ملي ڪري هن حسين جي جلوس ۾ سڀ شيعا سني غير مسلم ملي ڪري يزيد تي لعنت ٿا ڪن. الله به يزيد تي لعنت ڪئي آ، مؤمنن جي به لعنت آ، انبياء جي به لعنت آ، فرشتن جي به لعنت آ. حسين ڪلهه به زنده باد آ، اڄ به زنده باد آ، صبح قيامت تائين زنده باد آ. ان جي لاء ته الله زنده باد. حسينيت زنده باد، حسينيت زنده باد، يزيديت مرده باد، يزيديت مرده باد. نعرہ حیدری۔ اي سڀ جا سڀ امت مسلمان، اسان جا سني شيعا ڀائر هتي روڊن تي نڪري ڪري حسين مولا جي جلوس ۾ شامل ٿي ڪري اهو اعلان ڪري رهيا آهن، اهو اظهار ڪري رهيا آهن ته اسان امت محمدي رسول الله جي فعلي سنت تي عمل ڪري رهيا آهيون. نبي سائين جو هڪ قول آهي سنت، هڪ فعل آهي، يعني هڪ مرتبه نبي فرمايو آهي، هڪ مرتبه ڪري ڏيکاريو. هي سڀ امت مسلمان جلوس جي صورت ۾ روڊن ۽ گلين ۽ چوڪن تي نڪري رسول الله جي سنت فعلي جو اظهار ڪري رهي آهي، رسول الله جي سنت فعلي تي عمل ڪري رهي آهي. سنت فعلي ڇا آهي نبي جي؟ نبي سائين جي ته نماز کان بعد ۾ مسجد نبوي ۾ به نه، پنهنجي گهر ۾ به نه، مديني جي گلين ۾، مديني جي چوڪن تي، مديني جي روڊن تي حسنين ڪريمين کي سوار ڪري ائين گهمائي ڪري پيغام ڏنو، اي منهنجي امت مسلمان، مان رحمت للعالمين ٿي ڪري حسنين کي گهمايان ٿو چوڪن ۾، گلين ۾، روڊن تي. توهان به حسين جو ذڪر گلين ۾، چوڪن ۾، روڊن تي ڪيو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اور محمد و آل محمد صلوات۔ اسان علم عباس جي پرچم جي هيٺان هڪ آهيون. اسان هڪ آهيون. اسان ڪڏهن به فرقه واريت نه ڦهلائي آهي. هي مذهب شيعه خير البريه جنهن جي به نسبت آقا حسين سان ٿي وڃي ان جو احترام به ڪندا آهيون. توهان ڏسو اسان جي جلوس ۾ ذوالجناح به هونديون آهن، اسان ذوالجناح گهوڙي جو به احترام ڪندا آهيون، ان جي ڪري جو اهو ڪربلا وارن جي ان گهوڙي جي شبيهه آهي. جيڪا قوم ايتري ادب و احترام جي قائل هجي، جيڪا قوم ايتري احترام جي قائل هجي، اها ڪنهن جي دل آزاري نٿي ڪري سگهي، اها دهشت گرد نٿي ٿي سگهي، اها ڪنهن جي غلط خلاف نٿي ڳالهائي سگهي. جنهن حسين مولا جي پيغام کي عام ڪرڻ جي لاءِ اهو پنهنجي ٻچن کي به جلوس ۾ شامل ڪري اهو ٻڌائي رهي آهي. اسان جي هر ماءُ پنهنجي ٻچي کي ڏهين محرم تي پٺي ٺپي چوندي آهي، ٻچا گهر ۾ نه ويهه، وڃ جلوس حسين ۾، اگر ڪو دهشت گرد اچي بم ڌماڪو ڪندو تون شهيد ٿي ويندين، مان سڀاڻي زهرا جي سامهون سرخرو ٿيندس، منهنجو پٽ حسين جي جتيءَ جي مٿان قربان. لبيڪ يا حسين، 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 لبيڪ يا حسين. نعرہ حیدری۔ بس اتحاد بين المسلمين، اتحاد جو رستو، صراط مستقيم جو رستو، هدايت جو رستو. نبي سائين پنهنجي زماني ۾ صحابه ڪرام جي سامهون فرمائي ويا، بلڪه فرمايو فقط نه، ڏيکاريو به صحيح. جڏهن صحابه ڪرام جو مجموعو هيو، 5 سالن جو امام حسين عليه السلام هيو، ان کي هيئن کڻي ڪري نبي فرمايو، ان الحسين مصباح الهدى و سفينة النجات. او منهنجا ڪلمي پڙهڻ وارا امتيو، او منهنجا صحابه ڪرام، ڏسو هي حسين ٿو توهان کي هدايت کپي، هن حسين سان توسل ڪيو، ۽ مرڻ کان بعد ۾ نجات کپي تڏهن به حسين سان توسل ڪيو. بس الله تعاليٰ جي منظور ۾ ڪربلا ڏهين محرم جي شب حر جڏهن پنهنجي خيمي ۾ داخل ٿيو، حر جي ڌيءَ پنهنجي ماء سان ڳالهائي رهي هئي. پر ظالمن جي لشڪر جو سالار به پنهنجي ڌيء کي ڳالهائيندي جو ڏٺائين، ڌيء خاموش ٿي وئي. حر کي ڏسي ڌيء کان پڇيائين، پٽ، تون ڇا ڳالهائي رهي هئي پنهنجي ماء سان؟ چي، بابا، تون ظلم ڪندين، ان جي ڪري مان نٿي ٻڌائي سگهان. حر چيو، مان ظلم نه ڪندس. چي، نه بابا، تون ماريندين، مان توکي ڪيئن ٻڌايان؟ حر چيو، منهنجي ڌيء، مون کي مديني واري محمد جو قسم آ، مان توکي ڪجهه به نه چوندس. ڌيء اٿي حر جي قدمن تي هٿ رکي چي، بابا، جنهن محمد جو قسم کڻي تو ان جي ٻچن تي پاڻي بند ڪيو اٿئي. بابا، 10 محرم جي رات هي تمام خواتين درياء فرات جي ڪناري تفريح جي لاء ويون. مان ۽ منهنجي ماء نه وياسين. پوء مان ٻاهر نڪتس، مون کي اهي خيما نظر آيا جيڪي ڪاري رنگ جا آهن. بابا، مان انهن خيمن تي ويس، هڪڙو نوجوان 14 جي چنڊ وانگر چهرو چمڪي رهيو هيس، اهو پهرو ڏئي رهيو هيو. جڏهن مون تي نظر پيس، مان ان کي ڏسي واپس ٿيس. ان آواز ڏئي ڪري چيو، منهنجي ڀيڻ، بيهي رهو، منهنجي ڌيء، بيهي رهو. مان بيٺس. ان نوجوان مون کي خيمن ۾ وٺي ويو. مان جيئن بابا خيمن ۾ داخل ٿيس، ننڍا ننڍا ٻچا ائين خالي ڪوزا کڻي پياس جي صدائون پيا ڏين، العطش، العطش. بابا، هڪ بي بي مون کي ڏٺو، ڪنهن بي بي مون کي ڌيء چيو. پوء بي بين ۾ سردار بي بي جيڪا هئي، ان بي بي مون کي پنهنجي مٿي تي بوسو ڏئي پنهنجي ڀرسان ويهاري ڪري چيو، اي ڌيء، تون منهنجي ڀاء حر جي ڌيء آهين نه؟ اي ڌيء، مان توکان شرمنده آهيان، مهمان نوازي ڪجهه نٿي ڪري سگهان، تنهنجي خدمت نٿا ڪري سگهون. تون ان زماني ۾ مهمان ٿينء، اسان کي پنهنجي ٻچن کي پاڻي پيارڻ جي لاء فڪر آهي. اجرڪم علي الله. عزادارو، اها بي بي چئي ٿي ته جڏهن مون کي بي بي زينب کي آڏيان ائين فرمايو، پوء بي بين کي گڏ ڪري چيائين ته توهان پنهنجي پنهنجي طرفان تحفا ڏيو. ڪنهن بي بي منڊي ڏني، ڪنهن بي بي زيور ڏنا. ان سڄي ڳٺڙي ٺاهي بابا مون کي چيائين، پنهنجي ماء کي چئجان، هي اسان غريبن جو تحفو وٺ. آ بابا، جڏهن مان ان خيمي مان نڪتس، ٻئي خيمي جي دروازي تي 4 سالن جي ٻچي بيٺي هئي، معصوم ٻار هئي. منهنجي هٿ کان وٺي خيمي ۾ وٺي وئي. مون کي ڏيکاريائين، هڪ جهولي ۾ پينگهي ۾ 6 مهينن جو ٻار هو، جنهن جو منهن ائين ڪڏهن کلي پيو، ڪڏهن بند ٿئي پيو. ان معصوم روئي ڪري چيو، چاچا حر کي چئو، تنهنجو درياء فرات هن کي پاڻي جو قطرو پيارڻ سان ختم ٿي ويندو. ها عزادارو، جڏهن اهو حر ٻڌو، حر چيو، هاڻي منهنجو جگر برداشت نٿو ڪري، مان ڪيئن زنده رهي سگهان ٿو؟ عزادارو، توهان نماز پڙهي آ؟ ائين مولا حسين عليه السلام کي عاشور جي ڏينهن ابو ثمامه صحابي اچي ڪري چيو، اي فرزند زهرا، نماز جو ٽائيم ٿي ويو آ، اسان جي دل چئي ٿي آخري وقت جي نماز زهرا جي لال جي پويان پڙهون. عزادارو، مولا فرمايو، جعلناک للمصلين. ابو ثمامه، الله توکي نمازن مان قرار ڏي. عزادارو، جڏهن نماز جي لاء مولا حسين صف ٺاهيون نه، مولا حسين جي اڳيان ٻه صحابي بيٺا. مولا حسين تڪبيرت الاحرام هنئي، اڳيان بلڪل مولا جي صحابي بيٺو. علامه اظهر حسن رضوي صاحب فرمايو، ان جو نالو سعيد هيو. جيئن مولا نماز جي لاء الله اڪبر ڪيو، سامهون تير آيو، سعيد جي سيني ۾ لڳو. سعيد دعا گهري، يا الله، اوسي تائين نه ڪيرائجان جيسين تائين زهرا جو لال نماز پڙهي. ٻيو تير آيو، سعيد جي سيني ۾ لڳو، بازن ۾ لڳو. عزادارو، سعيد زخمي ٿيندو رهيو، دل ۾ دعائون گهرندو رهيو. جيئن مولا حسين نماز ختم ڪئي، سعيد زمين ڪربلا تي ڪريو. حسين مولا جي ڪريمي اها آهي، مولا وڌيو، سعيد جو سر کڻي ائين جهوليء ۾ رکي. سعيد زخمي هيو، زخمن جي باوجود پوري طاقت لاءِ پنهنجو سر خاڪ ڪربلا تي ڪيرايائين. مولا حسين فرمايو، سعيد، ڇو روئي ڪري؟ چيائين، آقا، مان نوڪر آهيان، توهان زهرا جا لال آهيو، منهنجي اها اوقات ئي ناهي. مولا حسين فرمايو، نه سعيد، مان حسين تنهنجو شڪر گذار آهيان، تو اسلام جي لاءِ قرباني ڏني آهي. عزادار، سعيد ۾ ڳالهائي رهيو هيو ته سعيد عرض ڪيو، مولا، مون کي اهي مٿاهين پاسي ڏانهن سايو محسوس ٿو ٿئي. مولا، ڪير آ؟ مون کي پيرن جي پاسي ڏانهن به سايو محسوس ٿو ٿئي. سعيد، اکيون بند. ڪري سلام ڪر، منهنجي ماء فاطمه جي ته شڪريو ادا ڪر. سبسڪرائب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.